ڈیرہ بگٹی ءِ دمگ ءَ بارودی مواد تراکگ ءَ چہ ورنئی بیران، جبکہ یکے ٹپی بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت تراک تھانہ اوچ ءِ حد ءُ بند لاکھا ماڑی ءِ نزیک پیش اتکگ۔ پولیس ءِ گوشگ اِنت تراک ءَ بیران بیوکیں ورنا ءِ پجار منصور بگٹی ءِ نام ءَ چہ بیتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ ہما مردم کمیں زر ءِ واستہ مسلمانانی ہون ریچی کناں، آہانی چے ایمان؟ لاہور ءَ پریس کانفرنس تران کنان ءَ آئی ءَ گوشتگ ناشرکارانی ہچ وڑیں دین مذہب نیست۔ سب ڈویژن گدر ءِ مین بازار گوستگیں 6 ماہ ءَ چہ لین ءَ زبہر، کاروباری چست ءُ ایر ہم مفلوج، تاجر برادری ہوار دمگ ءِ مردم جیڑہانی آماچ۔ بسیمہ ءِ بازار جتائیں دگانی کنارہ ءَ ابید حفاظتی گامگیج ءَ سبزی ءُ فروٹ بہا کنگ مہلوک ءِ جان سلامتی ءِ واستہ ہترہ جوڑ بوتگ۔ گاڑیانی روگ ءُ آہگ ءَ دنز چست بیت، چرشی سبب ءَ سبزی ءُ فروٹانی سرا کپاں، مہلوک ہمیشاں زیرنت۔ ڈیرہ مراد جمالی ءِ میر محمد مراد ابڑو ءِ نام ءَ چہ منسوب لنک روڈ شہریانی واستہ ہترہ، سیوریج نالہ خستہ حالی آماچ، جتائیں دور ءَ موٹر سائیکل سوار ویلانی آماچ باں۔ اوستہ محمد ءَ لین ءِ تار انتہائی بوسیدہ آں، ہما کہ ہمک روچ رہائشی دمگانی سرا کپاں۔ تارانی کپگ ءَ چہ انودا بازیں جانی ءُ مالی تاوان بیتگ، بلے سنگین جیڑہ ءِ سرا ہچ وڑیں گامگیج زیرگ نہ بیگ ءَ اِنت۔ بلوچستان ءِ جتائیں دمگاں ہوار کوئٹہ ءَ اتوار ءِ روچ ءَ ہور ءُ ترونگل لچگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا ہور خضدار، چاگی، واشک، سوراب، نوشکی ءُ مستونگ ءَ ہلکا ہور گمان اِنت۔ بلوچستان ءِ جتائیں دمگاں ہوار کوئٹہ ءَ اتوار ءِ روچ ءَ ہور ءُ ترونگل کپگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا خضدار، چاگی، واشک، سوراب، نوشکی ءُ مستونگ ءَ کمیں ہور بیت کنت۔ پاکستان ءِ زرمبادلہ ءِ ذخائر یک ماہ ءِ نیام ءَ 59.65 کروڑ ڈالر ءِ گیشی بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا 30 جنوری ہلاس بیوکیں کاروباری ہپتگ ءَ زرمبادلہ ءِ ذخائر 4.54 کروڑ ڈالر ءِ گیشی ءَ گوں 21.33 ارب ڈالر بوتگ۔